باشه. اوشت مره. سلام دوستای عزیز، به امیدی که خوب و جور صحتمند باشین. امروز دیگه روزی برفیه، د منطقه سیرتو هسته. آماده که از آته نبیل عالم اگو یک لحظه نقل کنی، نه مصاحبه، نقل کنی که اینه برف هم اولین برف دیگه، نه دیگه بوری برف هم جارو نه، قصه کنی که ساعت چند بجه شاوی برف بارش روشته. سلام. سلام علیکم آقای بختیاری. خوبی؟ چطور هستین؟ صحت خوب، بخیر هستین؟ بخیری؟ زنده باشی. آته نبیل آلای. چه حال احوالین؟ چی خوب شی که از مو احوال گرفت، از مو غریبو. سلامت باشی. چطور همراه بارندگی برف؟ خدا را شکر دیگه، یعنی از 12 بجه شاو برف شروع شده در ساحه سیرتو برادر جان، تا حالا مبارک دیگه. اول صبح یک کم ذره مهلت داد، اینال دوباره شروع کده انشالله. خب، تاریخ امروز دقیق در تو معلوم است که امروز چند شنبه، تاریخ چنده، چند سال چی کدامه؟ اینیا را اگر صحبت کنی که امی تاریخ هم بوم نمی بارندگی امروز. تاریخ به نظر می امروز کسته 16 یا 17 چیزه، قوسه. قوس. خب، سال 13. آره، سال 1401. آره، سال 1401. خب، این سال در نظر تو زمستان 21؟ خب، 21 قوسه. 21 قوسه. خب، امروز دوستا دوشنبه به خیالم، نه؟ امروز دوشنبه. دوشنبه. منتها هوا بسیار یخه، کم کم هم مباره، از او طرف هم آور میه. خب، چی احساس داره که امی زمستانی که پیش رو دریم بخیر امی رقم برف بباره؟ والله از این پیش خوب برف نمده دیگه، توکل به خدا، امید از ایه که خداوند برف بیده و بارش بیده که مردم یک کمک کشت زراعت کنه انشالله را. خب. دیگه از خاطر قراری که معلوم میشه که امسال وقت‌تر شروع کده، امید از ایه که شاید برف بایه. خب، چطور خانه از لحاظ خرج، از لحاظ مصرف زمستان را پوره کدی نکدی؟ اره، خدا را شکر، خرج کوره موره پوره دیگه، یک مقدار خاشه ماشه که از خاطری که کار مار قدر داشتیم نشد که جمع کنیم، مثلا آلی او را دیگه هم اندک فرصت ها برادر جمع مونی دیگه. دیگه قدی درال پوره نکدی، قدی تی دره ندره؟ والا قدی تی هست، تا بال حلال نکده دیگه. چقدر تا حلال نیال دی برف باز خشک میشه؟ اره، فردا رو مگه آفتابیه بخیره، فردا تصمیم حلال شده. خا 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 خا، بسیار خوب. خب دیگه چقدر برف زده در نظر تو، چند سانتیه؟ والله یک 6-7 سانتی هسته. خب، او قدر برف نه، او قدر برف نه. این شاو باریده شروع کده دیگه. مقصد اینجا کسته گرمه دیگه، چون تاییه دیگه، طرف بلندی ها زیاد برف زده. طرفای مالستو مثلا، چلبختو، مو که د نی قل هسته، در اونجا شاید حال پیشتر زنگ زد، می‌گفت 15 سانت برف هم ده. خب، کدام گفتنی دیشه چی دیگه؟ اینیا لگمه بوگی. آره، سلامت باشی، زنده باشی. دیگه یک جهان تشکر. هر کسی که مورا مینگرنه، سلام زیاد زیاد بلدش تقدیم مونیم. در هر جای سرزمین دنیا که هستید، شاد و خوش و سربلند باشید. خب، زنده باشین. خدا حافظ. باشین. تشکر، زنده باشین. خب، دوستا دیگه جناب آقای حسینی هم اینجا استاد شده، مقصد خیلی لرزه و نه منده نشنی. جور بشتی، منده نباشی. آقای بختیاری خوبی؟ بخیر، جامان جور بخیری؟ آقای حسینی، برفک هم ده بله تو. زنده باشی، تشکر. امی رواج برفک چی رقم خبر داری؟ ما به خودم برفک که شما میگین ما سرم درک نمیشه. یا خبر ندارم تشکری کنم که یا خبر ندارم که تشکری کنم که چیز بگم، برفک سرم درک نمیشه. خب، ایره مجبور از آته نبیل باز پرسان کنی که برفک چیز معنی. خب، آته نبیل لالا راستی یعنی ما حسینی رو گفتم برفک ده بله تو نه، ای گفت تشکر، ای چی رقمه، ای چی رقم میشه، مو خبر نداره. آره، برفک نی رقمه. خب. برفک مونه برادر در خانه ششته، برف میره میگه برفکم ده بله تو. خب. نفر حرکت نه، تورم میگره. مودونه یا میگره. اگر تور گرفت، اینمیه که برادر جان از این چیزی که امر کرد تو اجرا نی دیگه. یا مثلا میمانی. یک 10-15 نفر میگه مو آماده بخیر، تا یخ بیگر دیگه. اگر گیر نتنیست تو دستور میدی که آمادگی فکر که مو آماده دیگه. پس حسینی مار گیر نکده، خلاص شد. آره دیگه. امیالی بلش بردم دیگه. آره دیگه، اینی رقم. به خاطر از اینکه ما گفتم برفک میده بله تو، گفت تشکر، خلاص شد رفت. یعنی ما بردم دیگه. آره، زمان سابق کلا اینمی برفک و برنگ و اینا کلا رواج بود. برنگ را خبرم. آره. برفک را خبرم. خب، یعنی ما رواج بودن. سر امی مصطفی جان امر کنم که چی آره دیگه. دیگه همه چیزا، بعضی قوما که بود، چیز میورد، سر شاغال، سر گرگ مثلا می‌گرفت میورد در یک منطقه، در بله خانه دوستا رفیقا، باز می‌گفت فلان وقتی رو ما می‌خواهیم. باز اونو فلان وقت دیگه جمع شدیم، می‌زد که او رو پیدا کنه، دوباره پس ببرن. اونو رو اگر مبرد پس اونو میمانی می‌داد، اگر نه مبرد مجبور بود که وار کوی می‌کرد که بین دیگه. آره، اینی رواجای زنده باشی، تشکر، ببخشید مزاحم. زنده باشی، نه خدا ببخشه. آقای حسینی، اینال امرم سر تو میچله، کی میمانی رو میدی؟ نه خو برفک سر از من نبرده، به خاطر که ما خودم قانون، نه خودم تو گفتی که تشکر. آره. ما ره دندک نگرفتی. نه، ما خدمت تو اگه بخوایم می‌گیرم، مقصد. نه یار، خلاص شد دیگه. نه، چیه؟ تو تشکری دیگه. این یک چیز دیگه اینجا است بسیار. این آته نبیل عالم اینجا قاضی بود، اون قضاوت کرد دیگه، کار خلاص شد. نه، تو اینال کی میمانی رو میدی؟ این برفک را مگر چون تو سر از من نبرده، به خاطر که خودم قانونش خبر نداره، فقط هم شنیده که برفک ده بلید. لااقل موقع تا که آته نبیل میمد توپ می‌کردی، ما رو می‌گرفتی. خو خیر، میمانی باش، خیر بسه، مو ده خدمت یاره. دوستا، میمانی سر آقای حسینی بردم دیگه. آره، شاید باشین منتها. خیر، هیچ گپ نیه. آره، باز برفک رو بردم سر شی. آره. اینال مست تو بری سر از کی برفک کنی؟ یال مست مری یعنی همین تیلا بری دیگه. بخی جمعه. سر از او برفک کنی. هو خدا خبر کنیه. مو موری بخیر که برفک را این دفعه سر جمعه ببری. الای او بیچاره بشم ناجوره. خیر ده، بیخ از خود چی مری و بله دیوال، آره. خداحافظ دوستا، تا برنامه دیگه، خدایا رو نگهدار شما.